دروت سنگتاں، ہر جاگہ ءَ وش بات ئے، زندگ بات ئے، سلامت بات ئے۔ اچھا، مرچیگیں مئے کار اے بی کہ ما اے منی دیما نبشتانک کہ ما یک جاگہ کتا او اشارہ ما پیج نمبر دیگ ءِ جہد ءَ کناں کہ اگاں مارا یک نبشتانکے یا کہ کتابے یا تھیسزے، ہرچی کہ بہ مارا پیج نمبر دیگی ما چطور کنن۔ ایشی واسطہ یک چیزے زانگی کہ تئی پیج نمبر یا تو پیج برزا بیتیں یا پیج جہلا۔ اے دوناں گوشن ہیڈر یا فوٹر۔ ما کہ انسرٹ توکا رویں، ادا مئے کرا دو آپشن ہستیں، یکے ہیڈر ایں، یکے فوٹر ایں و یکے پیج نمبر ایں۔ وھدے ما پیج نمبر ءِ گپا جناں، پیج نمبر گوں ہیڈر و فوٹر لنک ایں۔ تو ہیڈر و فوٹر آیگ ءِ درستاں چہ نارمل تریں طریقہ ایش ایں کہ ہیڈر اے جاگہ ایں پیج ءِ برز ایں و فوٹر مطلب جہل نیمگ پیج ءِ۔ ما کہ ادا ڈبل کلک کنیں، اے آٹومیٹکلی ہیڈر و فوٹر ءَ روتیں۔ یا تو ما اے کارا کت کنیں کہ ما رواں انسرٹ ءِ تہا ہیڈر، ایڈٹ ہیڈر، ایڈٹ کہ کنے اے جاگہ پچ بیت نیں تو ادا ہرچی ترا لکھگی لکھت کنے۔ مثال ءَ برے مارا کہ پیج نمبر دیگی، ما مینولی پیج نمبر 1 انٹر بکناں و پدا ایشی بند بکناں، کلوز ہیڈر اینڈ فوٹر، تو اے 1 ادا کیتیں، بلے مئے ہمک پیج ءَ 1 پیداکیں۔ جہلا ہم 1 ایں۔ تو مارا اے کار اے رنگ ءَ کنگی نہ ایں۔ ما ایشرا ڈبل کلک کنیں۔ وھدے کہ ادا ڈبل کلک کنے، تئی کرا ہیڈر اینڈ فوٹر، ادا پیج نمبر کیتیں۔ پیج نمبر تو روئے چہ ٹاپ آف the page منا پیج نمبر لوٹی، مطلب پیج برزا، باٹم آف the page مطلب فوٹر لوٹی۔ ادا چپیں نیمگا بہ بی، درمیان بہ بی یا راستہ بہ بیتیں۔ مثال ءَ برا موشن درمیان بہ بی پیج نمبر۔ ادا 1 کیتیں، ما ایشرا کناں کلوز یا ادا ڈبل کلک کنیں۔ 1 کیتیں، دومی ما رواں 2 ایں، ہمے حسابا 3، 4، 5 لینا تا آخر ما بیایاں۔ اے پیج نمبر 18۔ ما پدا رویں برزا، ڈبل کلک کنیں۔ مارا پیج نمبر مستر کنگی، بس سلیکٹ کن، بولڈ کن، مستر کن، ہما حسابا کہ ترا لوٹی۔ تو پدا جہلا رہے، ہمے حسابا یک پیج سر ترا چینج کنگی، باقی نہ وت چینج بیتیں۔ نوں ایشن کہ بوت کت کن اے پیج نمبر منا دگہ نیمگے سیٹ کنگی، یا ما پیج نمبر ءَ ٹاپ آف the page وکناں، بلے رائٹ ءَ بہ بیتیں۔ تو رائٹ ءَ کہ ایر کنے، آ بائی ڈیفالٹ وتی ہما فونٹ ءَ زوری آئرا سیٹ کن۔ تو ایشرا زرتا پیج نمبر تئی ادا سیٹ ایں۔ اے تچک ءَ تچک پیج نمبر دیگ ءِ طریقہ ہمیش ایں کہ تو سرا تا پادا یکا بگر دانکہ ہرچی کہ تئی پیج آں تو ہما حساب ءَ دیگ لوٹے دات کت کنے۔ ہمے حساب ما ایشرا ڈیلیٹ کنیں ادا چہ۔ ما رویں پیج نمبر باٹم، مطلب پیج نمبر جہلا بہ بی پیج ءِ اے رنگا۔ تو پیج نمبر 1 ادا اتک، ما ادا ڈبل کلک کنیں، پیج ءِ آخری ءَ 1، ادا 2، ہمے حساب ءَ اے دیما روتیں۔ نوں یک چیزے ہیڈر و فوٹر ءِ بارہ زانگی ایں کہ ہیڈر و فوٹر ءِ توکا لہتیں چیز، مثال ءَ برو تو پیج نمبر کہ دے، page number page wise change بوان بی۔ تو ادا دگہ ہرچی نبشتہ بکنے آ چینج نہ بنتیں۔ مثال ءَ برا کہ اے نبشتانکیں، ما ادا نبشتانک ءِ نام ءَ، نبشتہ کار ءِ نام ءَ او پیج نمبر سئیں ءَ ما جہلا دیگ لوٹاں۔ ایشی طریقہ اے بی کہ ما ایشرا ہوم ءِ تہا کہاں، رائٹ ءَ کہاں، او اے سینٹر ءَ انوں ما ایشرا کناں رائٹ۔ ما مثال ءَ برا ادا اے کیلیبری ایں، ٹھیک ایں، فونٹ ءَ کمو مستر کناں، 15، ایشی ما کایاں بلوچی ءَ، بلوچی ءِ منتگیں رہبند۔ اے منی نبشتانک ءِ نام ایں۔ ما ادا کایاں، مثال ءِ ہبرا اسپیس جتا، اے نبشتہ کار ءِ نام ایں۔ نوں من پیج نمبر ادا دیگی ایں۔ اگاں تو ہمے ٹیم ءَ برو ئے انسرٹ ءَ یا ہیڈر اینڈ فوٹر ءَ، تو بگوشے کہ ما ادا bottom of page, page number دیگ لوٹاں۔ اے حساب ءَ گڑا آ تئی درائیں چیزاں بارتیں پیج نمبر ءَ کاری۔ اے حساب ءَ ایشیں کہ پیج نمبر دیگ کجا تر دیگی، تو ہمدا کلک کنگی۔ مثال ءَ من اے جاگہ پیج نمبر دیگی۔ ما اشارہ insert page number, current position زورگی۔ کرنٹ پوزیشن ءَ چہ مطلب ایش ایں کہ ہما جاگہ تئی کرسر ایر ایں، اے کہ بلنک کنگا ایں ادا، اے کرسر ایں۔ من گوشاں کرسر ادا ایر بہ بیتیں و پیج نمبر ہمدا بیتیں۔ کرنٹ پوزیشن اے رنگا۔ گڑا تئی ٹیکسٹ ہم بچاں و پیج نمبر ہم کیتیں۔ ما پیج ءِ تہا ڈبل کلک کناں تو ادا منی کرا اے لبز، پیج نمبر و ہمے حساب ءَ آیانا۔ نوں ادا یک چیزے نوں زانگی ایں کہ اے ٹیکسٹ کہ من لکھتا، ایشی ءَ چہ مقصد ایش کہ تو ہر چیزے کہ ادا نبشتہ بکنے یا بہ بنائینے، آ تئی پیج ءِ تہا کیت۔ مدام شما دیستا کہ ایشانی برز ءَ لکیرے دیگ بوتا۔ ما انسرٹ ءِ تہا رواں، شیپ آں، شیپ ءِ تہا مئے لکیر ءَ زوراں، بلے کجام ٹیم با یک چیزے یات بدار، من شے واپس کناں۔ اگاں تو انی بکشے ادا، تو یک پیجے سر کیت ایں۔ ہر ٹیم با کہ ترا اے وڑیں کارے کنگی، چو ان پیج ہم ماسٹر پیج وڑا ایں۔ کہ تو ماسٹر پیج توکا کہ چیزا بنائیں، درائیں پیجاں کیت ایں، تو وھدے کہ فوٹر ءَ یا ہیڈر ءَ ڈبل کلک کنے، ہمے ٹیم با اے دوئیں پچ بنت ایں۔ ہیڈر بھی اوپن ایں، او ادا فوٹر بھی۔ تو مثال ءِ ہبر ءَ ما فوٹر ءَ ادا انسرٹ ءَ رواں، شیپ ءَ، او ادا لائن ءَ زوراں، اے لائن ءَ ما ادا بگر داں ادا کشاں۔ لائن اگر ترا سیدھا کنگی، ہمے ٹیم ءَ شفٹ ءِ بٹن ءَ بدار، اے لائن بھی سیدھا۔ اشارہ ما اے حد تک زوراں، اے لائن منا کمکے پہ زورتریں لائن کنگی، من ایشی ءَ زوراں۔ من اے رنگ دیگی، من اے رنگ زوراں۔ اے منی فوٹر ءِ لائن بو۔ ہمے حساب ءَ تو اگہ ہیڈر ءَ دیگ لوٹے چیزے، ہیڈر ہم دات کت کنے۔ مثال ءِ ہبر ءَ ہیڈر ءَ ما چیزے نوشتہ کناں۔ من ادا کائیں پیج ءِ نیاما او بلوچی ءَ رواں، بلوچی مئے وتی شہدیں زبان ایں۔ او من گوشاں ادا ہم انسرٹ شیپ او اے وڑیں یک شیپ ءِ تہا بہ بی، اے رنگ ءَ بیت۔ اے چوش کہ ایشی سرا پیداکیں، ہم است ما شیپ فل ءِ تہا رواں، ما گوشیں ایشی فل ءَ ختم کن، مطلب فل مہ بی، اے رنگ ءَ بہ بیتیں۔ آؤٹ لائنر تو ہما رنگ ءَ دیگ لوٹے دات کت کنے۔ آؤٹ لائن ہمے ڈبہ ءِ لمب ایں و فل ہمیشی تہیں۔ تو آؤٹ لائن ما چینج ہم کت کناں، ادا اسٹائل والا چیزے دیگ لوٹے، اے حساب ءَ ایشی ہم دات کت، ایشی ءَ زوراں و آؤٹ لائن رنگ ءَ کناں سیاہ۔ ما پیج ءِ تہا ڈبل کلک کناں۔ نوں تئی تیوگیں پیجانی آخری ءَ، مطلب فوٹر ءَ اے حساب ایں و ہیڈر ءَ اے رنگ ءَ کیت ایں۔ سرا تاں آخرا۔ نوں اے مئے کرا نارملی پیج نمبر دیگ ءِ طریقہ ایں۔ پیج نمبر ءِ دیگ ءِ واسطہ یک چیزے انگت ما شمارا گوشگ لوٹاں کہ ضروری نہ کہ پیج نمبر ءَ ما اے رنگ ءَ بکناں۔ مثال ءِ ہبر ءَ 1 ءَ منا 1 ءِ رنگ ءَ نہ لوٹی۔ ما لوٹاں منی پیج رومن بہ بنتیں تیوگا۔ تو ما ایشی کہ سلیکٹ کنے، پیج نمبر ءَ روئے، ادا آپشن است format page number. Format page number ءَ کلک کنے تو ترا آپشن دن کہ چونیں پیج نمبر لوٹے۔ 1، 2، 3 اے حساب ءَ، ABC بہ بنتیں، کسانیں رومن، مزنیں رومن۔ مثال ءِ ہبر ءَ من ایشانا اے رنگ ءَ زوراں، اوکے کناں۔ نوں تئی اولی پیج رومن 1، رومن 2، رومن 3، ہمے حساب ءَ روت۔ من ایشی ڈبل کلک کناں، اے رنگ ءَ۔ اے ادا مطلب ڈیجیٹلی یا کہ کمپیوٹر توکا مارا گندگا کیت کہ اے رنگ ءَ ایں، بلے اے پرنٹ ءَ کہ بیتیں، پرنٹ ءَ پدے باقی ٹیکسٹانی وڑ کیت ایں۔ ادا کمو چو ڈیم گندگا کیت ایں، بس ہمے زانگ بوگ واسطہ کہ اے تئی فوٹر ایریا ءِ توکا ایں۔ او ہمے حساب ءَ ادا یک چیزے تو وھدے ہیڈر و فوٹر ءِ توکا کہ ٹیکسٹاں لکھ ئے، تو ادا کہ ڈبل کلک کنے، یک آپشنے ترا برزا رسیت، آ کمو زانگی ایں۔ آ ایشیں کہ فوٹر فرام باٹم، مطلب انو 0.5 ءِ فاصلہ دیگا انت۔ ایشی مقصد ایش کہ تئی ٹوٹلیں فوٹر اے گیپ ءِ جند 1 انچے، پیج ءِ مارجن۔ تو ہمے 1 انچ ءِ توکا فوٹر کجا ایر کنگ لوٹے؟ انو چی من کہ ایشرا کلک کو، اے منی لائن کمے ایشی ءَ چہ جہلتر پیداکاں۔ اے فاصلہ چے، اے حسابا۔ اے رنگ تو جہل کنے یا ایشانا بستر کنگ لوٹے۔ 0.5 نارمل ایں۔ 0.5 ءَ کہ گوازینے گڑا تئی فوٹر جندا مستر کن۔ نارملی 0.5 مئے کرا برابر کیت۔ مطلب ہرچ ڈیٹا کہ دیگی ایں، ترا اے فوٹر ءِ توکا دیگی کہ اے پرنٹ سیکشن ءَ پرنٹ ءَ کیت انگو۔ اے رنگا ما نارملیں پیج نمبر دات کت کناں وتی پیج آنا۔ بلے یک دگہ ہوں گپے استیں کہ کتابانی شروع ءَ پیج نمبر نیستیں۔ ضروری نہیں کہ ادا کہ ما، مطلب، منی کتاب نام یا نبشتانک ادا نامدات پیداکیں یا منتواری ادا داں لڑا، ادا تک پیج نمبر نہ بی، و ایشی ءَ بعد پیج نمبر 1 اسٹارٹ بیتیں۔ بلکہ 1 اگاں نہ بیتیں، بلے مثال ءَ برے ہپتمی، ہشتمی، پنچمی، پنچ ءَ چہ شروع بیتیں، شش ءَ شروع بی، بلے برزیگاں پیج نمبر نہ بیتیں۔ نوں اے کار ءَ چون کناں، چطور کناں، ایشی ءَ ما چاریں۔ مرچیگیں واسطہ ہمینکس۔ زندگ باتے، سلامت باتے۔